من غدوه مغربي مقود وما يحشمش وتاع حبس. فيا ولا فيه، فيا هكذا ولا راك فيه. تهضر. انا ما نهربش انايا، انا ما نهربش، ما تسمنيش الوطواط انايا. بصح رانا شفناك انا ولا وسمني نتقلق. رفيق انا على بلادي نيك الدنيا، فهمت؟ واش انا على على بلادك بلادي انت نيك غير كيما الدنيا. كنت تسب انا فيهم، ما عمرك يخلعني كنت حتى تسب مروكي. غير كيما انا كنت تسب مروكي اللي زيرين. وانت تحشوني يما ما يخلعني. ولع دلوقتي يا ابني، اشوفها بتولع دلوقتي. ما تسبوهمش، ماشي كاع تسبوهم. ماشي انا يا خويا نسبهم، تسلي تسلي. ما يعيطولي، مانيش نسمع دقيقه، ما يعيطولي، ما تعيطوليش دقيقه خلينا نهضر، انا في حوار سخون يا غير كيما انت كنت تسب جزيري. Voy a la playa, había subido la marea. Jesús. Había subido la marea y encontré una paella. انا نقول لك هذه اي ما تفهمش. بصح خلينا نسمعوا دقيقه. بصح هذه راك تتبع في حاجه اللي ما كاش منها، تسمى راك كيف la propagande نتايا. خلينا نسمعوا راك دقيقه تتبع نشوفوا في حاجه العياط. ما كاش منها. استغفر الله. راك تسمع في حاجه ما كاش منها، هذا ما كان، c'est tout. فكرني، ما تعيطليش يا اخو، ما تعيطليش، فكرني خلينا نسمع يا اخو، ما تعيطليش يا اخو، خلينا نسمع يا ماشي، خلينا نسمعوا دقيقه باش يشوفونا ولا يا ولا لا. صدقني انا لو اعرف اقول لك، انا ذات نفسي مش عارف. مسخيني هما اللي راهم دايرين لي هكذايا. انا المغربي ما اذانيش، انا نهضر بالحق. هكا نمشي، هكا نمشي هكا. شد الجوانه محمد. المغربي كي يكون ديال الجالوز يقول لي ربي يشفيك، وليد بلادي يجي ليا يقول لي ان شاء الله. زبي بنهار الحق نهار نهضر هكذايا انايا سي كانت نكتي يا الزبي. اسمع دي اي اي حبيبي يا. دي كاع ما كاش منها اخويا. الواد ده اكتشاف. كيما الفيديو ال deuxième، كاينه فيديو واحده اخرى ثاني، كاين زوج، كاين هذه وكاينه واحده اخرى. بصح هاد النهار ولا ما خرج كاع، ما تقولوليش. كانش كاع هاد النهار خرج، ما كانش كاع اي اي، واش ما نقدروكش يا اخو تحاجبت فيك واحد. مانيش عليك انت، مانيش عليك، هادو راهم يسيو يديروا les vidéos ويديروا في الاشاعات، تقعدوا لي فوق الحرث يا الله المستعان يا. الله المستعان. يا اقسم بالله. الله يهدي ما خلق قسما بالله. شعب فارغ شغل خويا العزيز. لا يا عمي، يا عمي عيب يا عمي، استغفر الله العظيم يا رب. شوف بقى يجوا تربح.